هل هاڻي موبائل ڪڍ ته ٽڪ ٽاڪ ڀرايون. هڪڙو پيڪيج ڪرائي آيا آهيان جلدي ڪري V I P video select ڪجان جيئن اڳي وانگر مشهور ٿي وڃون جلدي ڪر جلدي. انهن ڏينهن جيڪي ٺاهيا هئا سي ڏس ڪيڏا وي آء پي ٺاهيا هئا. ها هن ڀاء ان کان ئي ڀلا ٺاهڻا آهن. ڪيڏيون ڪمينٽيون آيون. هل هل کول ڇڏان. هي صاحب هي ڇا آهي نٿو هلي هي ڇا ٿو هجي. اڙي ڊيٽا بند ڪري ورائي اوپن ڪر پاڻ ئي هلندو. نٿو هلي. يار نٿو هلي ته به ڀرائي کولي آ ڇا آهي. دڪاندار کي پئسا ڏنا هئي؟ تنهنجي سامهون ئي ڏنامانس. هاڻي پيڪيج ڪرايو آ تون ته خشڙ نه ڪيس. هاڻي اهو به مان وهم اٿئي رڳو وهم. الزام مون تي. مان ڇا ڪيومانس هٿ تنهنجي ۾ آ وري ڏوهه مون تي ٿو هڻي. چڱائي جو زمانو ئي ناهي. پوء ڇو نٿو هلي يار. هاڻي پيڪيج ڪرايو آ تون هلي سامهون. هيڏي ڏي هيڏي مان ٿو ڪيان ڏسان. ڏسيس ڀلا. نٿو هلي نه. ريفريش ڪري ڏسان. اڙي هلي ئي نٿو ڇو؟ نٿو هلي يار. موبائل جون يار ڪهڙي ڪم جون ڀڃان ته ڀلا پوء بس. ڏسيس ڀلا ڏسيس. هاڻي پيڪيج ڪرايو آهي هڪ ته وري. هي ٻه ٽڪڙا ٺهي آيا آهن وري. هي ڦرن ڇو ٿا؟ هر نئون ڪنيڪشن هر اهو ڇا مسئلو اٿس. ٿولا کپائي کپائي هاڻي پيڪيج ڪرايو آ. هلا ڏيو. صاحب مونکي ته ائين ئي ٿو لڳي ته هن پيڪيج صحيح نه ڪيو آ يا ڇا مسئلو آ. موبائل ڏي ته ڀلا يار مان ڏسان. سمجهه ۾ ئي نٿو اچي. توکي ايندو به ڪونه. صاحب ميسيج آيو ته يار. مون کي نٿو يار تون ته ڏسي ٿي. اڙي وڏي بيڊ نيوز اٿئي. ڪهڙي وري يار بيڊ نيوز الائي ڇا ٿو چئي يار. پاڪستان ۾ ٽڪ ٽاڪ بند هو گيا. اهو وري ڪيئن چريو آهين دماغ خراب اٿئي ڳالهائين ڪيئن ٿو اهو. اڙي ٽڪ ٽاڪ بند هو گيا اڙي منهنجو ڪهڙو ڏوهه آ. تون يار وڃ بس توکي ڳالهائڻ نٿو اچي وڃ بس. اڙي تون صحيح ڏس ته صحيح نه. ڏسان ٿو ڀلا مان يار ڏسان ٿو. چيڪ ڪر چيڪ ڪر. ناراض ته نه ٿيو نه يار هي اسان ايڏا وڊيا ٺاهيا ايڏو مان تو صحيح ٻڌايان تون وري مونکي ئي چئين. ايڏا فالوور ٿي ويا ايڏا وڊيو لائيڪ ٿيندا يار هن کي نه ڇڏينداسين بس هليا بس ناراض نه آهين نه. ها ها ڪلو مٺائي ها وٺي ٿو اچان ٻيو برفي ها برفي وٺي ٿو اچان برفي ها سيون به وٺي ٿو اچان ها وٺي ٿو گهڻيون بس نه يار ايترا پئسا ڪونهن ڪلو وٺي ٿو اچان ڪلو. اڙي يار موبائل رکندي يا نه. هڪڙو منٽ بيهه سنگت آئي آهي. ڇا توهان کي جڏهن مان چوندم مون سان وڊيو ڀرائي مون سان ڀرائيندو مان توهان جي ڳالهه ڇو ٻڌان. هڪڙو منٽ هڪڙو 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 ڳالهه ته ٻڌ نه يار ڳالهه ته ٻڌاء ڇا مسئلو آ. وڏي ڏک جي ڳالهه آ. ڇا ٿيو آ ميمري ڪارڊ گم ٿي ويو هوندئي نه. نه يار ميمري ڪارڊ مسئلو ناهي هوندو اهو باقي ننڍو مسئلو آهي. 200 رپيا بيلنس هوندئي اهو ڪري پيو هوندئي. بيلنس جو به ڪو مسئلو ناهي. يار موبائل ڀڳي هوندئي ٻيو ڇا ها. يار هي ٽڪ ٽاڪ بند ٿي ويو آ. اڙي يار اسان جي رت ٿي سڙي هي وري ڊانس ۾ لڳو پيو آ ڊانس ٿو ڪري تون ڪجهه سمجهائيس ته. منهنجي ڳالهه ٻڌ تون اسان جي ڦٽن تي لوڻ هاريو آ نه ڪري ته ڀلو ٿئي اسان ڏکن ۾ پئجي آيون. ٻه منٽ بيهه. اڙي. اسان توکي ڏسي رهنداسين اسان توکي ڏسي رهنداسين. فون ڪيانس. هلو ها ها جاني ٻه ڪلو تون چيو نه مٺائي مان ڏاڍو خوش آهيان ٽي ڪلو تو مٺائي وٺي چئين سيون ڪلو چيئي نه ٻه ڪلو چيئي نه 5 ڪلو تو سيون وٺي چئين برفيون ساوا لڏون الائي ڇا ڇا بس گنج تو تو اڄ مان پهچايان ڏاڍو خوش آهيان مان.